السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا من بعد ما تعرفنا على لي سويت نيميريك وشفنا بعض الخصائص بحال ماجوري مينوري بورني ديكرواسون ديكرواسون اكسيتيرا، وشفنا نوعين مهمين اللي كاين عندنا هما اريثميتيك و جيومتريك. دونك حان الوقت باش نبداو نصيبو التمارين. دونك في هذا الفيديو هذا غادي يكون عندنا اول بارتي خاصه بالتمارين ديال لا سويت. دونك هاد لي سويت هادو اللي غادي نشوفو هنا بشكل عام، يعني غادي نشوفو غير لا مونوتوني كرواسون ديكرواسون ماجوري اكسيتيرا. في هاد لا فيديو هذا كامل وهاد لي دو فيديو اللي غادي يجيو من بعد كل لي زيكزارسيس ديالهم كاملين غتلاقاوهم في واحد الفيشي. غادي نخلي لكم الرابط ديالو في الوصف. وكما العاده الا كنتو اول مره تشوفوا هاد لاشين هذه ما تبخلوش علينا بالاشتراك ديالكم وتفعيل الجرس. كنتو ديجا مشتركين عملوا لنا واحد لايك كومونتير بارطاج باش نزيدو بلاشين القدام ونبداو على بركه الله. بالنسبه للexercice 1 donc soit un une suite définie par donc عطاونا la suite باش نديفينيها donc هي هذه. donc quel que soit n appartient à n étoile n est égal à moins 5n plus 7. donc la première question c'est calculer les 4 premiers termes de la suite en. donc غنحسبوا les 4 premiers termes de la suite en. donc شنو عندنا؟ اول حاجه حنا خدامين n étoile، اذا غادي نبداو اول ترم غادي يكون عندنا هو u1. donc U1 شكون تساوي moins 5 fois 1 plus 7 donc est égal donc moins 5 fois 1 ça fait moins 5 plus 7 اللي غتعطيني 2. donc la première terme donc هو 2. la deuxième terme اللي fait 2 au 2 donc moins 5 fois 2 plus 7 donc غتولي عندنا moins 10 plus 7 غتعطينا moins 3. La troisième terme, donc à U4, là, U3, moins 5 fois 3 plus 7, donc à moins 15 plus 7, ça fait moins 8. Pour U4, donc U4 est égal à moins 5 fois 4 plus 7, ça fait moins 20 plus 7, ça fait moins 13. Et voilà, nous avons les 4 premiers termes. Donc, هذا 1 والثانية الثالثة والرابعة. مزيان. Donc, نشوفوا d'abord la deuxième question. Donc, la deuxième question, calculer un plus 1 moins un, quel que soit n, appartient à n étoile. Donc, je dis نديرو un plus 1 moins un est égal. مزيان. دونك حنا كاين ديجا كانت عندنا هنا n، كانت عندنا un شنو كان فيها؟ كان فيها moins 5n alors ملي يكون n plus 1 تولي n plus 1 ولكن اتونسيون هنا خصك دير الاقواس لي بارونتيز بمعنى تولي moins 5n plus 1 دونك هذه n plus 1 alors تولي عندنا moins 5 n plus 1 plus 7 حيت هنا ديجا عندي plus 7 moins وغادي ندير الاقواس ديالي moins quoi donc moins 5 n plus 7 donc غتولي عندي هنا moins 5 n donc moins 5 fois n ça fait moins 5 n moins 5 fois 1 ça fait moins 5 plus 7 moins 5 ça fait plus 5 n moins plus 7 n donc ça fait moins 7. donc اش تبقى لينا هنا غادي نختزلوا بهذه مع هذه تمشي دونك ما تيبقاش عندنا دونك aussi عندك plus 7 avec moins 7 et il va reste donc moins 5 alors un donc نجي نكتبها alors un plus 1 moins un est égal à moins 5 donc هنا bien sûr غادي تتبان c'est une suite arithmétique علاش حيت خرج لنا un plus 1 moins un خرج لنا moins 5 هنا quel que soit n appartiennant n étoile. Et voilà, ça commence à l'exercice numéro 1. Pour l'exercice numéro 2, donc on considère la suite un sachant que n appartient à n définie par donc u0 دائما الحد الاول عطاونا تساوي 13 un plus 1 est égal à 1 demi un plus 7 donc quel que soit n appartiennant à n. مزيان. Donc la première
question, démontrer par récurrence que quel que soit n appartient à n, un inférieur strictement à 14. Donc, on a donc bien sûr, la démonstration par récurrence. Donc, j'ai une démonstration par récurrence. Démonstration par récurrence. مزيان غادي نبداو la première étape c'est ديال البروميير ديال التيست نشوفوا واش هذاك فريمون كاين عندنا البروميير تاع تيحقق لنا لا بروبوزيسيون لا دونك E0 est égal à 13 et vraiment que E0 est inférieur strictement à 14. Alors la proposition est vraie pour n est égal à 0. Passons maintenant à pour toute n. Donc on a chez nous supposons غادي نسوبوزي ان u les n plus 1 u les n عفوا u les n تكون صغر من 14 ما غادي نقول لا فغي لا والو نقول لك نسوبوزو مزيان اي مونطرون وخصني نبرهن نبين اشنو ان u les n aussi inférieur strictement à 14 مزيان دونك هنا شي باش غادي نبداو دونك هنا قلنا بوغ يعني هنا اخترنا هنا درنا التيست وهنا افترضنا مزيان دابا اش غادي نقول غادي نجي نقول له اون نيشان دونك اون شنو اللي عندنا u les n plus 1 سهلي دونك هنا دونك عندنا اش عندنا u les n plus 1 شحال تساوي 1 على جوج اش 1 على جوج u les n plus 7 مزيان دابا هنا هذه تكون صغر من اش 1 على جوج u les n دونك انا u les n هذه عفوا هاد u les n هذه غادي نردوها حنا هي 14 هي تصغر من 14 دونك 4 فوا 14 بلس 7 علاش درنا هذه علاش درنا هاد العلاقه هذه حيت عندنا انا ندير نستعمل الالوان دونك حيت عندك هنا u les n صغر من 14 u les n حيت افترضنا حنا u les n صغر من 14 اذا عندنا حنا الحق نكتبوا هاد الكتابه هذه اذا تولي اصغر مناش دونك u les n plus 1 inférieur strictement دونك 14 مقسومه على جوج هي 7 زائد 7 دونك ولا الوغ u les n plus 1 inférieur strictement à 14. Bien, donc je vais vous d'où, d'après la démonstration par récurrence, quel que soit n appartient à n, u les n inférieur strictement à 14. Et voilà, nous salina l'exercice numéro 2. Donc on attend la tige d'Iana. Donc pour l'exercice numéro 3, on considère la suite u les n définie par, donc on a déjà u les 1, on a u les n plus 1 définie par cette formule-là. Et ensuite, on va démontrer en utilisant la récurrence que quel que soit n appartient à n étoile, u les n strictement supérieur à 2. Donc je dis donc comme l'exercice numéro 2, donc on dit démonstration par récurrence. Démonstration par récurrence pour n, n étoile. Donc pour n est égal à 1, u les 1 est égal à 5 et vraiment que 5 supérieur à 2. Alors la proposition est vraie pour n est égal à 1. Je connais la proposition, il y a u les n supérieur strictement à 2. مزيان دابا ندوزو للمرحله الثانيه. supposons que donc غادي نسوبوزي ان u les n
U de n كبر من 2 et on va démontrer et montrons واش خصنا نبين أن montrons que U de n plus 1 aussi supérieur strictement à 2 مزيان دونك هنا ممكن نستعمل لا ديفيرونس في هذه المره غادي نستعمل لا ديفيرونس شنو نقولوا on a U de n plus 1 moins 2 est égal à quoi? Est égal à 5 U de n moins 4 sur 1 plus U de n. علاش درنا moins علاش كتبت انا U de n بهذه القيمه هذه علاش دونك حيت ديجا كاينه عندنا U de n معرفه بهذا مزيان دونك هذه هي U de n اللي كاينه هنا بالخضر هي U de n مزيان بلس كوا بلس موان كوا موان 2 دونك موان 2 دونك هنا غادي نوحدوا المقامات ديالنا دونك تولي U de n 5 U de n moins 4 moins 2 facteur de 1 plus U de n sur 1 plus U de n. مزيان. Donc est égal 5 U de n. Donc est égal 5 U de n moins 4 moins 2 moins 2n 2 U de n, enfin 2 U de n sur 1 plus U de n. Donc est égal 3 U de n, moins 5 U de n, moins 2 U de n, ça fait 3 U de n. Donc moins 4, moins 2, ça fait moins 6. Moins 6 sur 1 plus U de n. C'est bon? Donc est égal à 3. On va factoriser par 3. Donc 3 U de n moins 2 sur 1 plus U de n. Donc là déjà supposons أن U de n strictement ou là U de n supérieur strictement à 2 ça fait U de n moins 2 ça fait positif. Donc U de n plus 2 donc هذه كاملة تكون عندي positif. Donc bien sûr هذه 1 plus U de n حتى هي positif حيت عندي U de n كبر من 2 alors 1 plus U de n حتى هي تكون positif. Donc اش تعطيني هنا؟ تعطيني هنا que هذه كاملها كبر من 0. Donc U de n plus 1 est aussi كبر من 2. مزيان غادي نجي هنا نكتب d'où quel que soit n appartient à n étoile U de n strictement supérieur à 2 d'après la démonstration ou bien la raisonnement par récurrence. Et voilà, هذه هي الريزولtat. Donc pour l'exercice numéro 4, donc soit U de n, la suite réelle définie par, donc U de 0 est égal à 0 et U de n plus 1 est égal à 1 plus U de n sur la racine de 3 plus U de n au carré. Donc la question c'est montrer que quel que soit n appartient à n, U de n supérieur est égal à 0 et inférieur est égal à 1. Bien sûr la démonstration là هنا ou la démonstration par récurrence l'algorithme بالترجم. إذن اش غادي نقولوا donc pour n est égal à 0 شنو عندنا U de 0 est égal à 0 bien sûr U de 0 supérieur est égal à 0 et inférieur est égal à 0. Donc la proposition elle est vraie donc U de n بين 0 و 1 pour n est égal à 0. مزيان دابا اش غادي نديرو غادي نسوبوزيو donc supposons que U de n تكون ما بين 0 و 1 et on va montrer et montrons que donc شنو غادي نمونطري غنمونطري أن U de n plus 1 حتى هي كاينه ما بين 0 و 1 مزيان دونك الفكره اللي غادي نعتمدوا عليها هنا دونك من اجل 0 راه باينه U de n اكبر من 0 دونك ممكن نديرو هنا دونك هنا نجيو نقولوا comme U de n est positif يعني اكبر من 0 alors راه U de n plus 1 اللي تتساوي لي 1 plus U de n sur la racine de 3 plus U de n au carré et aussi
بوزيتيف سوبيريور ايكال ا 0 مزيان هنا ما كاينش عندنا فيها مشكل دونك في الاولى بينا الوغ دابا غادي نشوفوا دابا هنا في هذه الجهه هذه سالينا مع الخدمه يعني يو لي ان اصغر من او اكبر من او يساوي صفر ما عندناش فيها مشكل دابا غادي نشوفوا ديال يو لي ان انفيريور ايكال دونك لا ميثود اللي نعتمدوا عليها شنو هي دونك هنا الا جينا نديروا لا ديفيرونس يعني نديروا يو لي ان بلس 1 ناقص 1 غادي يبقى خالق لينا هنا مخلوق لينا مشكل هنا غادي يبقى خالق لينا مشكل اذا حنا باش نتفاداو هاد المشاكل هادو شنو غادي نديرو غادي نمشيو نرفعوا او كاري شنو اللي غادي نرفعوا او كاري غادي نرفعوا يو لي ان بلس 1 او كاري يو لي ان بلس 1 او كاري علاش غادي نرفعوا او كاري حيت فيها الجذر باش تسهل لنا الحساب دونك هي بيان سور راه بوزيتيف دونك واش غادي نديرو يو لي ان بلس 1 او كاري موان 1 نقارنها مع واحد دونك شنو غتعطينا 1 بلس يو لي ان sur racine de 3 plus u ln au carré moins 1 donc est égal à 1 plus 2 u ln plus u ln au carré sur quoi sur 3 plus u ln au carré moins 1 donc علاش حيت هذه ايدونتيتي روماركابل دونك هاد الاولانيه هذه سي اون ايدونتيتي روماركابل لا متطابقه هامه رقم 1 دونك هي اللي عطاتنا هذه بالخطا مزيان دونك انا دابا اش غادي نديرو نكملو دونك ايتيغال دونك 1 بلس 2 يو لي ان بلس يو لي ان au carré moins 3 moins u ln au carré sur 3 plus u ln au carré دونك شنو درنا هنا وحده المقامات دونك شنو غتعطينا دونك 2 دونك هنا عندنا 2 ديال u ln بقات كيما هي 1 moins 3 صافي moins 2 وعندنا هنا او كاري دونك هنا او كاري تمشي مع هادي او كاري اي فوالا غتبقى لينا بحال هكا بلس يو لي ان او كاري دونك شحال تعطينا 2 يو لي ان موان 1 sur quoi sur 3 plus u ln au carré mais c'est bon donc هنا اش تلاحظوا ان هنا عندنا يو لي ان موان 1 هاد يو لي ان موان 1 كيفاش دايره واش بوزيتيف ولا نيجاتيف دونك غتكون هنا نيجاتيف علاش نيجاتيف حيت انا ديجا كاينه عندي انا يو لي ان صغر من واحد اذا يو لي ان نقص منها واحد غتكون عندي نيجاتيف وهاد القيمه هذه كيفاش دايره بوزيتيف الوغ هادشي كامل كيفاش داير غادي يكون نيجاتيف الوغ دونك شنو اللي عطينا يو لي ان بلس 1 او كاري كيفاش غتكون انفيريور ايكال 1 وحيت هي بوزيتيف الوغ يو لي ان plus 1 inférieur ou égal à 1. Alors, d'après la démonstration par récurrence, donc on a l'application là. Alors, quel que soit n appartient à n, u les n entre 0 et 1. Et voilà, on a salué l'exercice numéro 4. Donc pour l'exercice numéro 5, soit u ln la suite définie par, donc u ln est égal à n plus 1 sur n 3n plus 1, donc quel que soit n appartient à n. La question c'est montrer que quel que soit n appartient à n, u ln supérieur strictement à 1 tiers et inférieur est égal à 1. Donc la méthode اللي نعتمدوا عليها انا ماشي نستعملوا على الريكيرونس علاش حيت ما عنديش u ln plus 1 est égal à شي حاجه u ln يعني ما مكتوباش u ln plus 1 au fonction de u ln ما كايناش عندي هذه اذا احسن ما نستعملش لا ديمونستراسيون بار ريكيرونس اذا الفكره اللي غادي نعتمدوا عليها هنا غادي نجيو نقولوا اون دونك اون سي كو نعلم ان شنو تنعلم ان n plus 1 sur 3n plus 1 inférieur strictement à n plus 1 sur 3n plus 3 مزيان دونك هنا غادي يجي شي واحد يقول لي علاش استاذ درنا هذه مزيان هنا غادي نشوفها هنا دونك بيان سور انت عندك 1 inférieur à 3
ها مزيان. دونك ملي غادي نزيدو يو لي ان ملي غادي نزيدو 3 ان باردون ملي نزيدو 3 ان غادي نزيدوها كل جهه. دونك تعطينا هنا 3 ان بلس 3. دونك ملي غادي نقلبو دونك اش يولي عندي تغير الترتيب يولي 1 sur 3 ان بلس 1 غتكون انفيريور à 1 sur 3n plus 3. Alors 3n plus 3 inférieur strictement à 1 plus 1 sur 3n plus 1. Alors ملي غادي نضربو في n plus 1 غيولي هنا n plus 1 وحتى هنا غادي يولي n plus 1. دونك هذه غير الفكره ديالها. مزيان غادي نكملوا دابا على الفكره اللي عندنا هنايا. نكملوا هنا دونك غتولي عندي هنا هادي inférieur ou égal. مزيان inférieur ou égal quoi? inférieur ou égal à n ولا نديرو 3n ولا 3n plus 1 sur 3n plus 1. مزيان هنا علاش في الاول ما درناش علاش هنا في هذه مثلا نديرها باللون الاحمر باش تبان الفكره. علاش هنا ما درناش في égal؟ علاش؟ حيت عندك 3 سوبيريور ستريكتومون ا 2 ما يمكنش. دونك حتى الا كان هنا 0 الا كان 3 ايتيغال الا كان ان ايتيغال 0 تعطيك هنا 3 وهنا 1 دونك لا علاقه بيناتهم ما يكونش تساوي. ولكن هنا درنا ايتيغال حيت ان ممكن يكون تساوي لي 0. دونك سي ان ايتيغال 0 غتولي هنا تولي هذه 0 وتولي هذه 0 ويولي لك هنا 1 تولي هذه 0 ويولي هذا 0 ويولي 1 دونك 1 انفيريور ايتيغال 1. مزيان دونك دابا نكملوا الخدمه ديالنا. هادو كذلك ونكملوا. دونك هنا كانت عندي 3 زين. مزيان وعلاش درنا 3 زين؟ بيان سور حيت عندي 3 ان راه سوبيريور او ايتيغال ان هذه كاينه عندي. مزيان نكملوا. دونك الوغ يو لي ان علاش ملي جاتنا يو لي ان؟ حيت هذه هي يو لي ان غتكون سوبيريور ستريكتومون ا كوا. دونك هنا غادي نولي عندي ان بلس 1 سور 3 ان بلس 1 وهنايا سوبيريور انفيريور ايتيغال ا 1 حيت قسمت هذه على هذه مع هذه اختزلت ولات عندي 1. مزيان يولي هذه نختزلها مع هذه تولي 1 سور 3. الوغ تولي هنا 1 تيير يو لي ان دو. Et voilà, تنكونوا سالينا l'exercice numéro 5. Alors, pour l'exercice numéro 6, on considère la suite ULN définie par, donc on a l'expression de là, donc montrer que la suite ULN est bornée. إذا هنا باش نمونطريو أنها bornée كاين عندنا بزاف ديال لي ميثود ممكن نستعملوهم. دونك ما بين لي ميثود اللي يمكن نستعملوهم هي ديال لا فالور ابسولو. دونك اش نقولوا؟ Donc UN, la valeur d'absolu de UN est égale à la valeur d'absolu de 2019 N moins 2022 sur donc 2021 N plus 2020. Donc هنا بالنسبة بما أن هذه la valeur d'absolu donc غتولي la valeur d'absolu ديال الفوق على la valeur d'absolu ديال تحت. Donc 2019 N moins 2022 sur 2021 N زائد 2020. Donc bien sûr غتكون هكا ولكن بما أن 2021 N زائد 2020 هي بوزيتيف دونك ما كاينش لاش نديرو هاد ديال لا فالور ابسولو. مزيان دونك هنا اش غادي نديرو؟ نقول هادي inférieur ou égal ou bien inférieur ou égal. Donc c'est inférieur ou égal quoi? Donc 2019 N, la valeur d'absolu de 2019 N plus moins la valeur de 2022 sur 2021 N زائد 2020. مزيان دونك نشرحوا كل حاجه خدمناها. دونك انا في هذه المرحله هذه في هذه البلاصه هذه قلت انا ا sur b la valeur de a sur b est égal à la valeur de a sur la valeur de b. وهنا شنو استعملت في هذه المرحله هذه؟ دونك كاين عندك a plus b
A plus B inférieur à la valeur d'absolu de A plus la valeur d'absolu de B. مزيان. donc في هذا الكا هذه عندنا moins 22. مزيان. donc غادي نكمل. donc implique que la valeur d'absolu de Ln inférieure ou égale à 2019N plus 2022 sur 2021N plus 2020. مزيان. دونك في هذه المرحلة هذه هنا غادي ندير واحد الملاحظة. غادي نجيو هنا عندنا 2019 ان غتكون بيان سور غتكون صغر من 2022 ان. علاش؟ حيت ان بوزيتيف كار ان بوزيتيف. فهم؟ دونك في هذه الحالة هذه غتولي عندي انا هنا إلا زدت هنا 2020 إلا زدت 2022 دونك غتولي عندي 2019 ان بلس 2022 غتكون انفيريور à 2020 ان بلس 2022. مزيان. حيت هنا شنو زدنا في هذه الحالة هذه؟ زدنا غير هاد 2022 زدناها لكلا الطرفين ديال المتفاوتة اللي عندنا. إذا تولي عندنا انفيريور أو تيغال شحال 2022 ان زائد 2022 مقسومة على. مزيان. دونك هنا ملي غادي ندوزو هنا غتولي عندنا بنفس الفكرة اللي خدمناها. دونك أنا عندي 2021 ان غتكون كبر. دونك غتكون كبر من اش؟ غتكون كبر من 2020 ان حيت ان بوزيتيف. مزيان. ولكن ملي غادي نزيد عليه غادي نزيد القيمة ديال دونك غادي نزيد هنا غنزيد 2020 دونك هنا 2020 هنا زائد هنا 2020 بيان سور غتكون هذه كبيرة. ولكن ملي ندير لانفيرس غتولي هنا واحد هنا 2020 ان زائد 2020 والجهة الأخرى غتكون فيها هنا 1000 هنا نصحح هذه. دونك غتولي عندنا هنا 2021 ان بلس 2020 غتكون صغر من 2020 ان زائد 2020. وبالتالي هنا هاد القيمة هذه اللي كاينة عندنا هنا هذه غتولي صغر مناش تولي صغر من هذه اللي عندنا هنا 2020 ان زائد 2020. مزيان. إذا implique quoi؟ implique que la valeur d'absolu de n غتكون inférieure à quoi؟ donc هنا 2022 facteur de n plus 1 donc on a donné la factorisation هنا هادو. وهنا لتحت عاوتاني la même chose on dit la factorisation 2020 facteur de n plus 1. donc on va simplifier par n plus 1 donc n plus 1 n plus 1 هنا n plus 1 هنا. donc il va reste que شنو غادي يبقى ليا غير la valeur d'absolu de Ln inférieure à 2000 inférieur ou égal 2022 sur 2020. وهنا في هذه المرحلة هذه تنمونطري أن Ln est une suite bornée. حيت خدمنا هنا la valeur d'absolu. Bon, pour l'exercice numéro 8, donc soit Ln et Vln, deux suites définies par, donc on a Ul0, Ln plus 1, Vl0, Vln plus 1. On définit la suite Wn par Wn est égal à Un plus Vn. Donc la première question c'est calculer W0. Donc pour W0 est égal bien sûr E0 plus V0. Et E0 c'est 8 plus V0 c'est 15
Donc, alors 8 plus 15, ça fait 23. Alors, W0 est égal à 23. Donc, pour la deuxième question, montrer que la suite Wn est une suite constante, puis donner une expression explicite de son terme général. Et bien, maintenant, on va نحدوا الحد العام ديال هاد المتتاليه من بعد ما نبينوها انها متتاليه ثابته. اذا باش نبينوا انها متتاليه ثابته خاص يكون عندي انا كما بغى يكون ان تكون عندي دائما هذيك دبليو ان عندها واحد القيمه ثابته. اذا هنا عندنا دبليو ان بلس 1 غادي نشوفوا واش دبليو ان بلس 1 تتساوي دبليو ان. مزيان دونك هنا عندنا دبليو ان وحنا غادي نشوفوا واش دبليو ان بلس 1 تساوي ليا دبليو ان. مزيان دونك اش غنقولوا هنا سوا واحد ان ابارتيانا ان مزيان لونسومبل ان. مزيان دونك اش غادي نقولوا WN plus 1 est égal à quoi? Est égal à UN plus 1 plus VLN plus 1. مزيان دونك ملي جاتني هذه حيت ديجا كاينه عندي هنا هنا n. الا كان هنا درنا n بلس 1 حتى هنا خصنا يكون عندي هنا n بلس 1 وحتى هنا كذلك يولي هنا n بلس 1. مزيان دونك هنا غنجيبو دابا منين نجيبو اولي n بلس 1 و في n بلس 1 من هنا. دونك هنا ها لا فورمول ديالهم وها لا فورمول ديال الاخر. مزيان اذا اش تولي عندي هنا نكملوها دونك ايتيغال دونك اولي n بلس 1 غتولي تتساوي ليا 2 ULN plus 3 VLN sur quoi? Sur 5 bien sûr. Donc plus VLN plus 1 c'est 3 ULN plus 2 VLN sur 5. مزيان دونك هنا لحسن الحظ عندنا مقامات موحدة دونك غتولي عندي هنا 2 ULN plus 3 VLN plus 3 ULN plus 2 VLN tout sur 5. C'est bon. Donc est égal. Donc on a bien sûr تنشوفوا ان عندي هنا جوج ديال ULN مع 3 ديال ULN ça fait 5 ULN وعندي 3 ديال VLN plus 2 ديال VLN ça fait 5 de VLN sur 5. On va factoriser bien sûr par 5 et on obtient 5 facteurs de ULN plus VLN et ensuite on va simplifier par 5 et en fin de compte on obtient ULN plus VLN. Donc هنا تلاحظ ان ULN plus 1 تعطيني ULN plus VLN. شنو هي ULN plus VLN؟ ULN plus VLN اللي هي W ديال N. مزيان alors quel que soit N appartient à N عندي انا ULN plus 1 تتساوي ليا ولا WN plus 1 تتساوي ليا W ديال N بمعنى انها ثابته. Donc, WN est égal à W0 اللي تتساوي ليا 23 انطلاقا من داكشي اللي حسبنا قبيله. دونك هنا quel que soit n appartenant à n. دونك هنا بينها est une suite constante من خلال هذه الفورمول هذه ومن بعد حسبنا التيرم جينيرال ولا التيرم جينيرال ديال هاد لا سويت نيميريك هذه. اي فوالا كان هذا كل شيء في هذا لا فيديو هذا. نتمنى يكون نال اعجابكم في هذا لابارتي هذه ونشوفكم في الفيديو اخر كما العاده. اذا كنتوا اول مره تشوفوا هذا الفيديو ما تبخلوش على بالاشتراك ديالكم وتفعيل الجرس وكومونتير والبارطاج بين الاصدقاء ديالكم. الى فيديو اخر بحول الله.